چوں ماہ در ارض و سما، چوں ماہ در ارض و سما، تاباں توئی تاباں توئی، چوں ماہ در ارض و سما، تاباں توئی تاباں توئی، رشک ملک نور خدا، رشک ملک نور خدا، انسان توئی انسان توئی، روشن ز رویت دو جہاں، عکس رخت خورشید و ماہ، روشن ز رویت دو جہاں، عکس رخت خورشید و ماہ، اے نور ذات کبریا، اے نور ذات کبریا، رخشاں توئی رخشاں توئی، اے نور ذات کبریا، رخشاں توئی رخشاں توئی، آیات قرآن اب رویت، تفسیر قرآن گے سویت، آیات قرآن